ۋەرەھمەتۇللاھى ۋەبەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرچە ئاڭلاپ چۈشىنىدىغان قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى بۇ دۇنيالىق ۋە ئۇ دۇنيالىقى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭ جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالامنى بېرىش بىلەن، پۈتكۈل دۇنيادىكى ئۇيغۇرچىنى ئاڭلاپ چۈشىنەلەيدىغان، چۈشىنىدىغان، ئۇيغۇرچە ئۆگەنگەن ۋە ئۇيغۇر بولمىسىمۇ ئۆزى، لېكىن ئۇيغۇرچە ئاڭلاپ چۈشىنىدىغان مانداق قېرىنداشلىرىمىزغا سالام بولسۇن. بىز باياتىن سۈرە ئەنئامنىڭكى ئاخىرىغا كەلگەن چاغدا، سۈرە ئەرافنىڭ، ئەراف كەلمىدۇق، ئەنئام. سۈرە ئەنئامنىڭ ئاخىرىغا كەلگەن ۋاقىتتا، ئىپتارلىقنىڭ ۋاقتى، زولاقنىڭ ۋاقتى كىرىپ قېلىپ، بىز ئوقۇيالماي قالدۇق. ئايىغىنى تۈگىتىۋېتىپ، شۇنىڭ بىلەن بۇ پروگراممىنى، بۇ ھېلىقى پىلاننى مۇشۇ يەردە بۈگۈنكى نېمىمىزنى ئاياغلاشتۇرىمىز. ئىنشائاللا، ئەتە كۈندۈزى، يەنى بۈگۈن كۈندۈزى كۈنلۈكتە باشقا سۈرە ئەرافقا ئۆتىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ قولۇمدىكى بۇ كىتاب، قارىساڭلار، قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن ئەنەس ئالىم ئوغلى ئۇستازنىڭكى تەرجىمە ئەسىرىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، نېمە دەپتۇ؟ Bu saatte nasıl ayakta duruyorsunuz? Zor olmalı. Allah kolaylık versin, güzel insan. سۈمەييە ئايگۈن قاردىشىم، ئاللا سىزگە دە قولايلىق بەرسۇن، ئىنشائاللا. يەنى مەن ئۇيۇمىدىم ھەنۇز. ئىنشائاللا، بۇنى بىتىردىكتىن سونرا بىراز ئۇيۇياجاز. دۇئالىرىڭىزدا ياد ئېدەرسىنىز. 144-بەتتە، ئۇنى بىر ئوقۇۋېتىپ، بۇ ئايەتلەر بىر-بىرى بىلەن باغلىنىشلىق، شۇڭلاشقا بۇنى بىر ئوقۇشىمىز كېرەك. 132-بەتتە، 144-بەتتە، 132-ئايەتتىن سۈرە ئەنئامنىڭكى 138-ئايىتىگىچە باركەن. ھەر بىرىنىڭ ئۆز ئەمەللىرىگە يارىشا دەرىجىلىرى بولىدۇ. رەببىڭ ئۇلارنىڭ قىلمىشلىرىدىن خەۋەرسىز ئەمەستۇر. ئايەردە بىر نەرسە بار. سىلىگە ئاڭلىنىپ قالىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى 144-بەت، ئەنئام سۈرىسىنىڭ 132-ئايىتىدىن 137گىچە. ھەر بىرىنىڭ ئۆز ئەمەللىرىگە يارىشا دەرىجىلىرى بولىدۇ. رەببىڭ ئۇلارنىڭ قىلمىشلىرىدىن خەۋەرسىز ئەمەستۇر. رەببىڭ بىھاجەتتۇر، رەھمەت ئىگىسىدۇر. ئۇ ئەگەر خالىسا، سىلەرنى كەتكۈزۈۋېتىپ، سىلەردىن كېيىن ئورنۇڭلارغا ئۆزى خالىغان قەۋمنى كەلتۈرىدۇ. خۇددى سىلەرنى باشقا بىر قەۋمنىڭ نەسلىدىن پەيدا قىلغاندەك. بېشىڭلارغا كېلىشى ۋەدە قىلىنغان نەرسە چوقۇم كېلىدۇ. سىلەر ئۇنىڭدىن قېچىپ قۇتۇلالمايسىلەر. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئى قەۋمىم، قولۇڭلاردىن كەلگەننى قىلىڭلار، مەنمۇ قىلىمەن. بۇ دۇنيا يۇرتىنىڭ ئاقىۋىتى كىمگە پايدىلىق، كىمگە پايدىلىق بولىدىغانلىقىنى يېقىندا بىلىسىلەر. زالىملار ھەرگىز مۇرادىغا يېتەلمەيدۇ. مۇشرىكلار ئاللاھ ياراتقان ئېكىنلەردىن ۋە تۆگە، كالا، قوي، ئۆچكە قاتارلىق ھايۋانلاردىن ئاللاھ ئۈچۈن بىر نېسىۋە ئايرىپ، ئاندىن ئۆزلىرىنىڭ باتىل چۈشەنچىسى بويىچە بۇ ئاللاھ ئۈچۈندۇر، بۇ شېرىكلىرىمىز ئۈچۈندۇر دېدى. ئۇلارنىڭ باتىل چۈشەنچىسى بويىچە شېرىكلىرىنىڭ نېسىۋىسى ئاللاھنىڭكىگە قوشۇلمايتتى، ئاللاھنىڭ نېسىۋىسى شېرىكلىرىنىڭكىگە قوشۇلاتتى. ئۇلارنىڭ بۇ ھۆكمى نېمە دېگەن يامان! شۇنىڭدەك مۇشرىكلارنىڭ شېرىكلىرى مۇشرىكلارنىڭ تولىسىغا ئۆزلىرىنىڭ بالىلىرىنى ئۆلتۈرۈشنى چىرايلىق كۆرسەتتى. ئۇلار بۇنى مۇشرىكلارنى ھالاك قىلىش ۋە ئۇلارغا ئۆز دىنلىرىنى مۇجمەللەشتۈرۈش ئۈچۈن قىلدى. ئەگەر ئاللا خالىسا ئىدى، ئۇلار بۇنى قىلالمايتتى. ئۇنداقتا ئۇلارنى ئويدۇرغان بۆھتانلىرى بىلەن قويۇۋەتكىن. 145-بەتتە سۈرە ئەنئامنىڭكى 138-ئايىتىدىن 142-ئايەتكىچە باركەن. ئەنەس ئۇستاز مانداق تەرجىمە قىپتۇ. ئۇلار ئۆزلىرىنىڭ باتىل چۈشەنچىسى بويىچە، بۇ چەكلەنگەن ئەنئام ۋە ئېكىنلەردۇر. ئۇلارنى بىز خالىغان كىشىلەرلا يېيەلەيدۇ. شۇ مىنىش ھارام قىلىنغان ئەنئامدۇر. شۇ بوغۇزلىغاندا بىسمىللا دېيىشكە بولمايدىغان ئەنئامدۇر، دېدى. ئۇلار بۇنى ئاللاھقا بۆھتان چاپلاپ قىلدى. ئاللاھ ئۇلارنى بۆھتان چاپلىغانلىقى ئۈچۈن يېقىندا جازالايدۇ. ئۇلار، بۇ ئەنئامنىڭ قورساقلىرىدىكى بالىلىرى ئەرلىرىمىزگە خاستۇر. ئاياللىرىمىزغا ھارام قىلىنغۇچىدۇر. ئەگەر ئۇ ئۆلۈك تۇغۇلسا، ئەر-ئايال ھەممەيلەن ئۇنىڭدا ئورتاقتۇر، دېدى. ئاللاھ يېقىندا ئۇلارغا بۇ سۈپەتلىشىنىڭ جازاسىنى بېرىدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر، بىلگۈچىدۇر. بىلىمسىزلىكىدىن ئەخمەقلىق قىلىپ بالىلىرىنى ئۆلتۈرگەنلەر ۋە ئاللاھ بەرگەن رىزقىنى ئاللاھقا بۆھتان چاپلاپ ھارام قىلغانلار چوقۇم زىيان تارتتى. ئۇلار ئېزىپ كەتتى ۋە ھىدايەت تاپمىدى. ئاللاھ شۇنداق زاتكى، باراڭلىق ۋە باراڭسىز باغلارنى، تەمى ھەر خىل خورما ۋە ئېكىنلەرنى، بىر-بىرىگە ئوخشىشىدىغان ۋە ئوخشاشمايدىغان زەيتۇنلارنى ۋە ئانارلارنى بار قىلدى. ھەر بىرى مېۋە بەرگەن چاغدا ئۇنىڭ مېۋىسىدىن يەڭلار. ئۇنى يىغقان كۈنى ھەققىنى بېرىڭلار. ئىسراپ قىلماڭلار. چۈنكى ئاللاھ ئىسراپ قىلغۇچىلارنى ياخشى كۆرمەيدۇ. ئاللاھ ئەنئامدىن يۈك توشۇيدىغانلارنى ۋە تۆشەك قىلىنغانلارنى ياراتتى. ئاللاھ سىلەرگە بەرگەن رىزقىدىن يەڭلار ۋە شەيتاننىڭ كەينىگە كىرمەڭلار. شۈبھىسىزكى، شەيتان سىلەرگە ئاشكارا دۈشمەندۇر. بۇ يەردە 171، 72دىن ئىبارەت ئىككى دانە ئىزاھات باركەن. 171-ئىزاھات قايسىنىڭغا بېرىلىپ دېسە، بۇ چەكلەنگەن ئەنئام ۋە ئېكىنلەردۇر. بۇلارنى بىز خالىغان كىشىلەر يېيەلەيدۇ. شۇ مىنىش ھارام قىلىنغان ئەنئامدۇر. شۇ بوغۇزلىغاندا بىسمىللا دېيىشكە بولمايدىغان ئەنئامدۇر، دەپتۇ. قاراپ باقىلى، 171-ئىزاھاتتا ئۇستاز نېمە دەپتۇ؟ ئەنئام دېگەن سۆز بۇ سۈرىنىڭ 142، 143 ۋە 144-ئايەتلىرىنىڭ مەزمۇنىغا ئاساسەن، تۆگە، كالا، قوي ۋە ئۆچكە قاتارلىق ئۆي ھايۋانلىرىنى ئىپادىلەيدۇ. ھەج سۈرىسىنىڭ 28، 34 ۋە 36-ئايەتلىرىنىڭ مەزمۇنىغا ئاساسەن، قۇربانلىق قىلىنىدىغان ھايۋانمۇ مۇشۇ ئەنئام تۈرى ھايۋانلاردىن بولۇشى شەرت. ئۇيغۇرچىدىكى چارۋا دېگەن سۆز ئات، كالا، قوي قاتارلىق ھايۋانلارنى ئىپادىلەيدۇ. چارپاينىڭ مەنىسى تۆت پۇتلۇق، ھايۋاننىڭ مەنىسى جانلىق دېگەن بولىدۇ. دېمەككى، چارۋىنىڭ ئىچىدە ئات بار، تۆگە يوق. چارپاينىڭ ئىچىدە بارلىق تۆت پۇتلۇق ھايۋانلار بار. ھايۋاننىڭ ئىچىدە پۈتكۈل جانلىقلار بار. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەنئام دېگەن سۆزنى چارۋا، چارپاي، ھايۋان دېگەندەك سۆزلەر بىلەن تەرجىمە قىلىش مەزكۇر كەلىمىنىڭ مەنىسىنى ئەكس ئەتتۈرمەيدۇ. شۇڭا بىز بۇ كەلىمىنى تۆگە، كالا، قوي ۋە ئۆچكە دەپ تەرجىمە قىلدۇق. يەنى ئەنئام، سۈرە ئەنئام دەيمىزغۇ. ئۇنىڭدىن كېيىن 172-يەنى ئاللاھ ئەنئامدىن يۈك توشۇيدىغانلارنى ۋە تۆشەك قىلىنىدىغانلارنى ياراتتى دېگەنگە مانداق ئىزاھات بېرىپتۇ ئۇستاز. يەنى ئەنئام تۈرى ھايۋانلارنىڭ بىر قىسمى بولغان تۆگە ۋە كالىنىڭ چوڭلىرى يۈك توشۇشتا ئىشلىتىلىدۇ. بىر قىسىم بولغان تۆگە ۋە كالىنىڭ كىچىكلىرى قوي ۋە ئۆچكە گۆش، ياغ ئۈچۈن يەرگە تۆشەك سالغاندەك ياتقۇزۇپ بوغۇزلىنىدۇ. ياكى ئۇلارنىڭ يۇڭ، تىۋىت ۋە چۇپۇرلىرىدىن پالاس، تۆشەك، كۆرپە قاتارلىقلار ئىشلىنىدۇ. ئاللاھ تائالا ئەنئام تۈرى ھايۋانلارنى مانا بۇ پايدىلار ئۈچۈن ياراتتى دېمەكتۇر. غافىر 40-سۈرەنىڭ 79 ۋە 80-ئايەتلىرى بۇ مەنىنى تېخىمۇ ئوچۇق ئوتتۇرىغا قويىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەنە 145-، 6-بەتنى ئاچساق، بۇ يەردە 143-ئايەتتىن، يەنى سۈرە ئەنئامنىڭ 143-ئايىتىدىن 146-ئايەتكىچە بولغان مەزمۇن باركەن. ئاللاھ سەككىز جۈپ ئەنئامنى ياراتتى. يەنى قويدىن ئىككىنى، ئۆچكىدىن ئىككىنى ياراتتى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئاللا ئىككى ئەركەكنى ھارام قىلدىمۇ ياكى ئىككى چىشىنىمۇ ۋە ياكى ئىككى چىشىنىڭ بالىياتقۇلىرىدىكى قوزا بىلەن ئوغلاقنىمۇ؟ ئەگەر راستچىل بولساڭلار، ماڭا بىلىم بىلەن ئېيتىپ بېرىڭلار. ئاللا تۆگىدىن ئىككىنى، كالىدىن ئىككىنى ياراتتى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئاللا ئىككى ئەركەكنى ھارام قىلدىمۇ ياكى ئىككى چىشىنىمۇ ۋە ياكى ئىككى چىشىنىڭ بالىياتقۇلىرىدىكى بوتىلاق بىلەن موزاينىمۇ؟ ياكى ئاللا سىلەرگە بۇلارنى بۇيرۇغاندا، سىلەر ئاللانىڭ يېنىدىمىدىڭلار؟ ھېچبىر بىلىمگە ئاساسلانماستىن، ئىنسانلارنى ئازدۇرۇش ئۈچۈن ئاللاھقا يالغان چاپلىغان ئادەمدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ شۈبھىسىزكى، ئاللا زالىم قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ماڭا ۋەھىي قىلىنغان ھۆكۈملەرنىڭ ئىچىدە يەيدىغان كىشىگە ئۆلتۈرۈپ يېگىلى بولىدىغان ھايۋانلاردىن ئۆزى ئۆلۈپ قالغىنىنى، ئېقىتىلغان قان، چوشقا گۆشى، چۈنكى ئۇ پاسكىنىدۇر. ۋە ئاللاھتىن غەيرىنىڭ ئىسمى ئېيتىلىپ بوغۇزلانغان فىسق قاتارلىقلار باشقا ھارام قىلىنغان بىر نەرسە تاپالمايمەن. دەپتۇ، قەدىرلىك. ماڭا ۋەھىي قىلغان ھۆكۈملەرنىڭ ئىچىدە يەيدىغان كىشىگە ئۆلتۈرۈپ يېگىلى بولىدىغان ھايۋانلاردىن ئۆزى ئۆلۈپ قالغىنى، ئېقىتىلغان قان، چوشقا گۆشى، چۈنكى ئۇ پاسكىنىدۇر. ۋە ئاللاھتىن غەيرىنىڭ ئىسمىنى ئېيتىلىپ بوغۇزلانغان فىسق قاتارلىقلاردىن باشقا ھارام قىلىنغان بىر نەرسە تاپالمايمەن. لېكىن تاجاۋۇز قىلمىغان ۋە ھەددىدىن ئاشمىغان ھالدا مەجبۇر بولۇپ قالغانلار ئۇلاردىن دېسە بولىدۇ. شۈبھىسىزكى، رەببىڭ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. بىز يەھۇدىيلارغا تىرناقلىق ھايۋانلارنىڭ ھەممىسىنى ھارام قىلدۇق. ئۇلارغا كالىنىڭ ۋە قوينىڭ ياغلىرىنىمۇ ھارام قىلدۇق. پەقەت بۇ ئىككى ھايۋاننىڭ دۈمبىلىرىدىكى ياكى ئۈچەيلىرىدىكى ۋە ياكى سۆڭەك ئارىسىدىكى ياغلىرى بۇنىڭدىن مۇستەسنا. ئۇلارنى ھەددىدىن ئاشقانلىقلىرى ئۈچۈن ئەنە شۇنداق جازالىدۇق. بىز ئەلۋەتتە راستچىلمىز. بۇ يەرگە 173-ئىزاھاتنى بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. قاراپ باقايلى، نېمە دەپتۇ؟ يەنى، ئاللا سەككىز جۈپ ئەنئامنى ياراتتى دېگەنگە 173-ئىزاھاتنى بەرگەن ئىكەن. بۇ يەردە جۈپت دەپ تەرجىمە قىلىنغان كەلىمە زەۋج كەلىمىسىنىڭ كۆپلۈك شەكلى بولغان ئەزۋاج كەلىمىسىدۇر. بۇ كەلىمە ئەرەبچىدە ھايۋانلارغا ئىشلىتىلگەندە جۈپلۈك، يەنى جۈپى بار بىر دانە ھايۋان دېگەن بولغاندەك، بىر جۈپ، يەنى ئىككى دانە ھايۋان دېگەنمۇ بولىدۇ. بۇ كەلىمىنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسى بولغان جۈپ كەلىمىسىمۇ ئەينەن بۇ مەنىنى ئىپادىلەيدۇ. مەسىلەن، جۈپ كەلىمىسىنىڭ ئەكسى رەقىبىدە جورا دېگەن مەنىلىرى بار. ئۇيغۇر تىلىنىڭ ئىزاھ لۇغىتى. بۇنىڭغا ئاساسەن سەككىز جۈپ دېمەك، جۈپى بار سەككىز دېمەكتۇر. ئايەتنىڭ داۋامى بۇنى بايان قىلماقتا. قەدىرلىك قېرىنداشلار، 147-بەتكە كەلدۇق. بۇنىڭدا سۈرە ئەنئامنىڭكى 147دىن 151، 147-ئايەت، 147-بەت ئىكەن. ئى مۇھەممەد، ئەگەر ئۇلار سېنى يالغانچى دېسە، ئېيتقىنكى، رەببىڭلار كەڭ رەھمەت ئىگىسىدۇر، لېكىن ئۇنىڭ ئازابى گۇناھكار قەۋمدىن قايتۇرۇلمايدۇ. يېقىندا مۇشرىكلەر، ئەگەر ئاللا خالىسا ئىدى، بىز شېرىك كەلتۈرمىگەن بولاتتۇق، ئاتا-بوۋىلىرىمىزمۇ شېرىك كەلتۈرمىگەن بولاتتى. ھەمدە ھېچ نەرسىنى ھارام قىلمىغان بولاتتۇق، دەيدۇ. ئۇلاردىن بۇرۇنقىلارمۇ ئازابىمىز تېتىغانغا قەدەر مۇشۇنداق يالغان سۆزلەشكەن ئىدى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، بۇ توغرىدا بىزگە چىقىرىپ كۆرسىتەلەيدىغان بىر ئىلمىڭلار بارمۇ؟ سىلەر پەقەت گۇمان قىلىپ ئەگىشىسىلەر، سىلەر پەقەت قۇرۇق گەپ قىلىسىلەر. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئاللاھنىڭ ئېنىق دەلىلى بار. ئەگەر ئاللا خالىسا ئىدى، ھەممىڭلارنى توغرا يولغا كەلتۈرەتتى. ئى مۇھەممەد، ئۇلارغا ئاللاھ بۇنى ھارام قىلدى دەپ گۇۋاھلىق بېرىدىغان گۇۋاھچىلىرىڭلارنى ئېلىپ كېلىڭلار دېگىن. ئېلىپ كېلىڭلار دېگىن. يەنى ئاللاھ بۇنى ھارام، ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئاللاھنىڭ ئېنىق دەلىلى بار. ئەگەر ئاللا خالىسا ئىدى، ھەممىڭلارنى توغرا يولغا كەلتۈرەتتى. ئى مۇھەممەد، ئۇلارغا ئاللاھ بۇنى ھارام قىلدى دەپ گۇۋاھلىق بېرىدىغان چىلىرىڭلارنى ئېلىپ كېلىڭلار دېگىن. ئەگەر ئۇلار گۇۋاھلىق بەرسە، سەن ئۇلار بىلەن بىرلىكتە گۇۋاھلىق بەرمىگىن. ئايەتلىرىمىزنى يالغان دېگىن. ئاخىرەتكە ئىشەنمەيدىغان ۋە رەببىگە باشقىلارنى تەڭ قىلىدىغانلارنىڭ ھەۋەسلىرىگە ئەگەشمىگىن. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، كېلىڭلار، رەببىڭلار سىلەرگە ھارام قىلغان نەرسىلەرنى ئوقۇپ بېرەي. ئاللاھقا ھېچ نەرسىنى شېرىك قىلماڭلار، ئاتا-ئاناڭلارغا ياخشىلىق قىلىڭلار. نامراتلىقتىن قورقۇپ بالىلىرىڭلارنى ئۆلتۈرمەڭلار. بىز سىلەرگە ۋە ئۇلارغا رىزىق بېرىمىز. قەبىھ ئىشلارنىڭ ئاشكارىسىغىمۇ، يوشۇرۇنىغىمۇ يېقىنلاشماڭلار. ئاللاھ ئۆلتۈرۈشنى ھارام قىلغان جاننى ناھەق ئۆلتۈرمەڭلار. ئەنە شۇلارنى ئاللاھ سىلەرگە تاپشۇردى. ئەقلىڭلارنى ئىشلەتكەيسىلەر. ئى مۇھەممەد، ئېيتقىن، كېلىڭلار، رەببىڭلار سىلەرگە ھارام قىلغان نەرسىنى ئوقۇپ بېرەي. ئاللاھقا ھېچ نەرسىنى شېرىك قىلماڭلار. ئاتا-ئاناڭلارغا ياخشىلىق قىلىڭلار. نامراتلىقتىن قورقۇپ بالىلىرىڭلارنى ئۆلتۈرمەڭلار. بىز سىلەرگە ۋە ئۇلارغا رىزىق بېرىمىز، دەپتۇ. قەبىھ ئىشلارنىڭ ئاشكارىسىغىمۇ، يوشۇرۇنىغىمۇ يېقىنلاشماڭلار. ئاللاھ ئۆلتۈرۈشنى ھارام قىلغان جاننى ناھەق ئۆلتۈرمەڭلار. ئەنە شۇلارنى ئاللاھ سىلەرگە تاپشۇردى، ئەقلىڭلارنى ئىشلەتكەيسىلەر. 174-ئىزاھاتنى ئاچىلى، قەدىرلىك قېرىنداشلار. 174-ئىزاھات. يەنى بۇ يەردىكى ئەڭ كەسكىن دەلىل قۇرئان كەرىمدۇر. ھىدايەتكە ئىنتىلغان، ھەقنى ياخشى كۆرىدىغان ۋە ئۇنى قىلىدۇ ۋە توغرا يولنى كۆرسىتىدۇ. ئەكسىچە زورلىمايدۇ. زورلىمايدۇ ۋە ماڭمايدۇ. ئەلچىلەرنىڭ ۋەزىپىسىمۇ ئۇنى يەتكۈزۈشتىن باشقا نەرسە ئەمەس. ئەگەر ئاللاھ تائالا ئىنسانلارنى باشقا بىر شەكىلدە توغرا يولغا كەلتۈرۈشنى خالىسا ئىدى، ئەلۋەتتە شۇنداق قىلاتتى، لېكىن خالىمىدى. ئۇنداق، لېكىن خالىمىدى، ئۇنداق قىلمىدى. شۇنىڭ ئۈچۈن تۆۋەندىكى كىشىلەر قۇرئانى كەرىم بىلەن ھىدايەت تاپالمايدۇ. بىرىنچى، ھەۋەسىگە ئەگىشىپ، ئۇنىڭ پىترەت نۇرىنى ئۆچۈرۈۋەتكەن كىشى. ئىككىنچى، ئەقلىنى ئۆزىنىڭ چوڭلۇقى ۋە ئارزۇ خىياللىرىغا ئىشىنىپ، ئىشلىتىپ، قۇرئان كەرىم ھەققىدە پىكىر يۈرگۈزمەيدىغان كىشى. ئۈچىنچى، يەتكۈزگۈچىگە ھەسەت قىلغانلىقى ئۈچۈن توغرىدىن باش تارتقان كىشى. تۆتىنچى، ئاتا-بوۋىلىرىنىڭ يولىغا ئېسىلىۋالغان كىشى. يەنى 174-ئىزاھاتنى مانا مۇشۇنداق بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەۋەت، قەدىرلىك قېرىنداشلار. قەدىرلىك قېرىنداشلار، ئاخىرقى بېكەتلەرگە كېلىپ قالدۇق. شۈبھىسىزكى، بىر يۈز نەچچە كەلدى، قەدىرلىك؟ 40. 43. كەلمىگەنمىدى؟ 144نى ئوقۇدۇق، 145نىمۇ ئوقۇدۇق. 146، ئۇنىمۇ ئوقۇدۇق. قەدىرلىك قېرىنداشلىرىم، 147-بەت، 147-ئايەت باركەن دېدۇك. ئى مۇھەممەد، ئەگەر ئۇلار سېنى يالغانچى دېسە، ئېيتقىنكى، رەببىڭلار كەڭ رەھمەت ئىگىسىدۇر، لېكىن ئۇنىڭ ئازابى گۇناھكار قەۋمنى قايتۇرمايدۇ. يېقىندا مۇشرىكلار، ئەگەر ئاللا خالىسا ئىدى، بىز شېرىك كەلتۈرمىگەن بولاتتۇق، ئاتا-بوۋىلىرىمىزمۇ شېرىك كەلتۈرمىگەن بولاتتى، ھەممە ھېچ نەرسىنى ھارام قىلمىغان بولاتتۇق، دەيدۇ. ھەمدە ئۇلاردىن بۇرۇنقىلارمۇ ئازابىمىز تېتىغانغا قەدەر مۇشۇنداق يالغان سۆزلەشكەن ئىدى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئاللاھنىڭ، بۇ توغرىدا بىزگە چىقىرىپ كۆرسىتىدىغان بىر ئىلمىڭلار بارمۇ؟ سىلەر پەقەت گۇمانغىلام ئەگىشىسىلەر. سىلەر پەقەت قۇرۇق گەپ قىلىسىلەر. يەنى گۇمان بىر قۇرۇق گەپتۇر. يەنى ھەق گۇمان قىلىپ، گۇمانىمىزنى ھەقىقەت دەپ بىلىۋېلىپ، مانداق خاتا ئىش قىلغان ئىشلار بولۇپ قالىدۇ دېمەكچى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئاللاھنىڭ ئېنىق دەلىلى بار. ئەگەر ئاللا خالىسا ئىدى، ھەممىڭلارنى توغرا يولغا كەلتۈرەتتى. ئى مۇھەممەد، ئۇلارغا، ئاللا بۇنى ھارام قىلدى دەپ گۇۋاھلىق بېرىدىغان گۇۋاھچىلىرىڭلارنى ئېلىپ كېلىڭلار دېگىن. ئەگەر ئۇلار گۇۋاھلىق بەرسە، سەن ئۇلار بىلەن بىرلىكتە گۇۋاھلىق بەرمىگىن. ئايەتلىرىمىزنى يالغان دېگەن، ئاخىرەتكە ئىشەنمەيدىغان ۋە رەببىگە باشقىلارنى تەڭ قىلىدىغانلارنىڭ ھەۋەسلىرىگە ئەگەشمىگىن. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، كېلىڭلار، رەببىڭلار سىلەرگە ھارام قىلغان نەرسىلەرنى ئوقۇپ بېرەي. ئاللاھقا ھېچ نەرسىنى شېرىك قىلماڭلار. ئاتا-ئاناڭلارغا ياخشىلىق قىلىڭلار. نامراتلىقتىن قورقۇپ بالىلىرىڭلارنى ئۆلتۈرمەڭلار. بىز سىلەرگە ۋە ئۇلارغا رىزىق بېرىمىز. قەبىھ ئىشلارنىڭ ئاشكارىسىغىمۇ، يوشۇرۇنىغىمۇ يېقىنلاشماڭلار. ئاللاھ ئۆلتۈرۈشنى ھارام قىلغان جاننى ناھەق ئۆلتۈرمەڭلار. ئەنە شۇلارنى ئاللاھ سىلەرگە تاپشۇردى. ئەقلىڭلارنى ئىشلەتكەيسىلەر، دەۋاتىدۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە ئەل ئىمراننىڭ 151-ئايىتىدە. ئەمدى بۇ يەردە بىرلا دىپنوت باركەن، ئىزاھات. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئاللاھنىڭ ئېنىق دەلىلى بار. ئەگەر ئاللا خالىسا ئىدى، ھەممىڭلارنى توغرا يولغا كەلتۈرەتتى. 174-. بۇ يەردىكى ئەڭ كەسكىن دەلىل قۇرئان كەرىمدۇر. ھىدايەتكە ئىنتىلىدىغان، ھەقنى ياخشى كۆرىدىغان ۋە ئۇنى ئىزدەشكە ھېرىسمەن كىشىلەرلا قۇرئان كەرىم بىلەن ھىدايەت تاپالايدۇ. چۈنكى قۇرئان كەرىم ئۆگىتىدۇ، بايان قىلىدۇ ۋە توغرا يولنى كۆرسىتىدۇ. ئەكسىچە زورلىمايدۇ، مەجبۇرلىمايدۇ ۋە تاڭمايدۇ. ئەلچىلەرنىڭ ۋەزىپىسىمۇ ئۇنى يەتكۈزۈشتىن باشقا نەرسە ئەمەس. ئەگەر ئاللاھ تائالا ئىنسانلارنى باشقا بىر شەكىلدە توغرا يولغا كەلتۈرۈشنى خالىسا ئىدى، ئەلۋەتتە شۇنداق قىلاتتى، لېكىن خالىمىدى. ئۇنداق قىلمىدى. شۇنىڭ ئۈچۈن تۆۋەندىكى كىشىلەر قۇرئانى كەرىم بىلەن ھىدايەت تاپالمايدۇ. بىرىنچى، ھەۋەسكە ئەگىشىپ ئۆزىنىڭ فىترەت نۇرىنى ئۆچۈرۈۋەتكەن كىشى. ئىككىنچى، ئەقلىنى ئۆزىنىڭ چوڭلۇقى ۋە ئارزۇ خىياللىرىغا ئىشلىتىپ، قۇرئان كەرىم ھەققىدە پىكىر يۈرگۈزمەيدىغان كىشى. ئۈچىنچى، يەتكۈزگۈچىگە ھەسەت قىلغانلىق ئۈچۈن توغرىدىن باش تارتىدىغان كىشى. خاپا بولمايسىلەر. تۆتىنچى، ئاتا-بوۋىلىرىنىڭ يولىغا ئېسىلىۋالىدىغان كىشى. قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى 148-بەت، 47-بەتتە ئىزاھات، يەنى 174-ئىزاھاتنى كۆرىدىكەنمىز. 174-ئىزاھات نېمە دەپتۇ؟ بۇ يەردىكى ئەڭ كەسكىن دەلىل قۇرئان كەرىمدۇر. بۇنى باياتىن ئۆگىنىپ ئۆتتۇق. ئىزاھاتنى بەردۇك دېگەن گەپ ئۇستاز بېرىپتۇ. ئەمدىكى مەزمۇن مۇشۇ كىتابنىڭكى، قولۇمدىكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن كىتابنىڭكى 148-بەتتە، 152-ئايەتتىن سۈرە ئەنئامنىڭكى 57-ئايىتىگىچە داۋام قىلىدىكەن. مۇشۇ ئارىلىقتىكى مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدىكەن. يېتىمنىڭ مېلىغا يېقىنلاشماڭلار. لېكىن ئۇ بالاغەتكە يەتكەنگە قەدەر ئەڭ ياخشى يول بىلەن يېقىنلاشساڭلار بولىدۇ. كەمچەكنى ۋە مىزاننى تولۇق ئادىللىق بىلەن تۇتۇڭلار. بىز ھېچكىمنى كۈچى يەتمەيدىغان ئىشقا تەكلىپ قىلمايمىز. سۆز سۆزلىگەن چېغىڭلاردا ئادىل بولۇڭلار. سۈرە ئەنئامنىڭ 152-ئايىتى. ھەققىدە سۆز قىلىنىدىغان كىشى تۇغقىنىڭلار بولغان تەقدىردىمۇ شۇنداق قىلىڭلار. ئاللاھقا بەرگەن ئەھدىڭلارغا ۋاپا قىلىڭلار. ئەنە شۇلارنى ئاللاھ سىلەرگە تاپشۇردى. ئېسىڭلاردا تۇتقايسىلەر. مانا بۇ مېنىڭ توغرا يولۇمدۇر. ئۇنىڭغا ئەگىشىڭلار، باشقا يوللارغا ئەگەشمەڭلار. چۈنكى ئۇ باشقا يوللار سىلەرنى ئاللاھنىڭ يولىدىن ئايرىۋېتىدۇ. ئەنە شۇلارنى ئاللاھ سىلەرگە تاپشۇردى. ساقلانغايسىلەر. ئاندىن ياخشىلىق قىلغان كىشىگە نېمەتنى تاماملاش، ھەر نەرسىنى تەپسىلىي بايان قىلىش، توغرا يولنى كۆرسىتىش ۋە مەرھەمەت قىلىش ئۈچۈن مۇساغا كىتابنى ئاتا قىلدۇق. بىز بۇنى ئۇلارنى رەببىگە مۇلاقات بولىدىغانلىققا ئىشەنسۇن دەپ قىلدۇق. بۇ بىز نازىل قىلغان كىتابتۇر، مۇبارەكتۇر. ئۇنىڭغا ئەگىشىڭلار ۋە ئۇنىڭغا خىلاپلىق قىلىشتىن ساقلىنىڭلار. شۇنداق قىلساڭلار رەھمەتكە ئېرىشەلەيسىلەر. ئەمدى سىلەر بىزدىن بۇرۇنقى ئىككى تائىپىگە كىتاب نازىل قىلىنغان، بىز ئۇلارنى ئوقۇپ چۈشىنىشتىن ھەقىقەتەن خەۋەرسىز ئىدۇق دېيەلمەيسىلەر. يەنە شۇنىمۇ دېيەلمەيسىلەر، ئەگەر بىزگىمۇ كىتاب نازىل قىلغان بولسا، ئەلۋەتتە ئۇلاردىن ئارتۇق ھىدايەت تاپقان بولاتتۇق. مانا، سىلەرگىمۇ رەببىڭلاردىن روشەن دەلىل، ھىدايەت ۋە رەھمەت كەلدى. ئاللاھنىڭ ئايەتلىرىنى يالغان دېگەن ۋە ئۇنىڭدىن يۈز ئۆرۈگەن ئادەمدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ بىز ئايەتلىرىمىزدىن يۈز ئۆرۈگۈچىلەرنى يېقىندا ئەڭ يامان ئازاب بىلەن جازالايمىز، چۈنكى ئۇلار يۈز ئۆرۈگەن. دېگەن مەزمۇنلاركەن. بۇ يەردىمۇ ئىزاھات كۆزگە چېلىقمىدى، يوقكەن. 149-بەت، 158-ئايەت، سۈرە ئەنئامنىڭكىدىن، ئۇندىن كېيىن 165كىچە. 149-بەتتە ما مەزمۇن باركەن. ئۇلار پەرىشتىلەرنىڭ كېلىشىدىن ياكى رەببىنىڭ كېلىشىدىن ۋە ياكى رەببىڭنىڭ بەزى ئايەتلىرىنىڭ كېلىشىدىن باشقا ھېچنېمىگە ساقلاۋاتمايمىز. ھېچنېمىگە ساقلاۋاتمايدۇ. رەببىڭنىڭ بەزى ئايەتلىرى كەلگەن كۈندە، ئىلگىرى ئىمان ئېيتمىغان ياكى ئىماندا بىر ياخشىلىق ھاسىل قىلمىغان كىشىلەرگە ئۇ چاغدا ئېيتقان ئىمانى پايدا كەلتۈرمەيدۇ. چۈنكى كەلتۈرمەيدۇ. ئېيتقىنكى، كۈتۈڭلار، بىزمۇ ئەلۋەتتە كۈتمەكتىمىز. ئى مۇھەممەد، دىننى پارچىلاپ، پىرقىلەرگە ئايرىغانلار بىلەن سېنىڭ ھېچقانداق مۇناسىۋىتىڭ يوق. ئۇلارنىڭ ئىشى پەقەت ئاللاھقا، ئۇلارنىڭ ئىشى پەقەت ئاللاھقا قالغان. كېيىن ئاللا ئۇلارغا قىلمىشلىرىنى ئېيتىپ بېرىدۇ. كىم ئاللاھنىڭ ھۇزۇرىغا بىر ياخشىلىقنى ئېلىپ كېلىدىكەن، ئۇنىڭ ئېلىپ كەلگىنىنىڭ 10 ھەسسىسى بار. كىم ئاللاھنىڭ ھۇزۇرىغا بىر يامانلىقنى ئېلىپ كېلىدىكەن، ئۇنىڭغا پەقەت شۇ، بۇ بىر يامانلىقنىڭ جازاسى بېرىلىدۇ. ئۇنىڭغا پەقەت شۇ بىر يامانلىقنىڭلا جازاسى بېرىلىدۇ. ئۇلارغا ئەسلا زۇلۇم قىلىنمايدۇ. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، رەببىم مېنى ھەقىقەتەن توغرا يولغا باشلىدى. يەنى رەببىم مېنى توغرا دىنغا، ئاللاھنى بىر دەپ ئېتىقاد قىلىدىغان ۋە مۇشرىكلەردىن بولمىغان ئىبراھىمنىڭ يولىغا ئېرىشتۈردى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مېنىڭ نامىزىم، قۇربانلىقىم، ھاياتىم ۋە ماماتىم ئالەملەرنىڭ رەببى ئاللاھ ئۈچۈندۇر. ئۇنىڭ ھېچ شېرىكى يوقتۇر. مەن ئۇنىڭغا بۇيرۇلدۇم. بۇيرۇلدۇم. مەن مۇسۇلمانلارنىڭ ئاۋۋىلىدۇرمەن. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مەن ئاللاھتىن، ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مەن ئاللاھتىن باشقا رەب ئىزدىمىدىم. ئاللاھ ھەر نەرسىنىڭ رەببى تۇرسا، ھەر كىمنىڭ ئۆز، ھەر كىمنىڭ ئۆز گۇناھى ئۆزىگە، ھېچبىر گۇناھكار باشقىسىنىڭ گۇناھىنى ئۈستىگە ئالمايدۇ. ئاندىن كېيىن رەببىڭلارنىڭ ھۇزۇرىغا قايتىسىلەر. ئاندىن ئۇ سىلەر ئىختىلاپ قىلىشقان نەرسىنىڭ ماھىيىتىنى سىلەرگە ئېيتىپ بېرىدۇ. ئاللاھ شۇنداق زاتكى، سىلەرنى زېمىننىڭ ئورۇنباسارلىرى قىلدى. بەزىلىرىڭلارنى بەزىلىرىڭلاردىن بىر قانچە دەرىجە ئۈستۈن قىلدى. ئاللاھ بۇنى سىلەرگە ئاتا قىلغان نەرسىلەردە سىلەرنى سىناش ئۈچۈن قىلدى. شۈبھىسىزكى، رەببىڭ تېز جازالىغۇچىدۇر، ئەلۋەتتە، مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئەلۋەتتە، مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت تۇرسۇن. ئۇستاز، مۇھەممەد يۈسۈپ ئۇستاز، تۇرسۇن مەدەنىي مۇھەممەد يۈسۈپ ئۇستازنىڭ يازغان تۇرمۇش مەسلىھەتچىسى. ئېيتىپ بېرىدۇ. يەنى، قەدىرلىك قېرىنداشلار، كىم ئاللاھنىڭ ھۇزۇرىغا، 158-بەت. ئوقۇدۇق بۇ يەرنى، 149-بەت. ئەڭ ياخشى يول بىلەن يېقىنلاشساڭلار بولىدۇ. كەمچەكنى مىزاننى تولۇق ئادىللىق بىلەن تۇتۇڭلار. 152-ئايەتتىن قايتا ئوقۇۋېتەي، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن 58تىن 65كىچە ئوقۇيدىكەنمىز، شۇندىن تۈگەيدىكەن. بىراز كاللىما ئەتىگەندە كۆز باشقا بىر يەرگە كېتىپ قالدى، كەچۈرىسىلەر. 152-ئايەتتە يېتىمنىڭ مېلىغا يېقىنلاشماڭلار. لېكىن ئۇ بالاغەتكە يەتكەنگە قەدەر ئەڭ ياخشى يول بىلەن يېقىنلاشساڭلار بولىدۇ. كەمچەننى ۋە مىزاننى تولۇق ئادىللىق بىلەن تۇتۇڭلار. بىز ھېچكىمنى كۈچى يەتمەيدىغان ئىشقا تەكلىپ قىلمايمىز. سۆز سۆزلىگەن چېغىڭلاردا ئادىل بولۇڭلار. ھەققىدە سۆز قىلىنىدىغان كىشى توقۇنۇڭلار بولغان تەقدىردىمۇ شۇنداق قىلىڭلار. ئاللاھقا بەرگەن ئەھدىڭلارغا ۋاپا قىلىڭلار. ئەنە شۇلارنى ئاللاھ سىلەرگە تاپشۇردى. ئېسىڭلاردا تۇتقايسىلەر. مانا بۇ مېنىڭ توغرا يولۇمدۇر. ئۇنىڭغا ئەگىشىڭلار، باشقا يوللارغا ئەگەشمەڭلار. چۈنكى ئۇ باشقا يوللار سىلەرنى ئاللاھنىڭ يولىدىن ئايرىۋېتىدۇ. ئەنە شۇلارنى ئاللاھ سىلەرگە تاپشۇردى. ساقلانغايسىلەر. ئاندىن ياخشىلىق قىلغان كىشىگە نېمەتنى تاماملاش، ھەر نەرسىنى تەپسىلىي بايان قىلىش، توغرا يولنى كۆرسىتىش ۋە مەرھەمەت قىلىش ئۈچۈن مۇساغا كىتابنى ئاتا قىلدۇق. بىز بۇنى ئۇلارنىڭ رەببىگە مۇلاقات بولىدىغانلىقىغا ئىشەنسۇن دەپ قىلدۇق. بۇ بىز نازىل قىلغان كىتابتۇر، مۇبارەكتۇر. ئۇنىڭغا ئەگىشىڭلار ۋە ئۇنىڭغا خىلاپلىق قىلىشتىن ساقلىنىڭلار. شۇنداق قىلساڭلار، رەھمەتكە ئېرىشەلەيسىلەر. ئەمدى سىلەر بىزدىن بۇرۇنقى ئىككى تائىپىگە كىتاب نازىل قىلىنغان، بىز ئۇلارنى ئوقۇپ چۈشىنىشنى ھەقىقەتەن خەۋەرسىز ئىدۇق دېيەلمەيسىلەر، دېيەلەمسىلەر؟ يەنە شۇنىمۇ دېيەلەمسىلەر، ئەگەر بىزگىمۇ كىتاب نازىل قىلغان بولسا، ئەلۋەتتە ئۇلاردىن ئارتۇق ھىدايەت تاپقان بولاتتۇق. مانا سىلەرگىمۇ رەببىڭلاردىن روشەن دەلىل، ھىدايەت ۋە رەھمەت كەلدى. ئاللاھنىڭ ئايەتلىرىنى يالغان دېگەن ۋە ئۇنىڭدىن يۈز ئۆرۈگەن ئادەمدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ بىز ئايەتلىرىمىزدىن يۈز ئۆرۈگۈچىلەرنى يېقىندا ئەڭ يامان ئازاب بىلەن جازالايمىز. چۈنكى ئۇلار يۈز ئۆرۈگەن. بۇ يەردە بىر ئىزاھات يوقكەن. ئۇلار 149-بەتتە، 158-ئايەتتىن 160 بەتكىچە سۈرە ئەنئامنىڭ ئايەتلىرى باركەن. سۈرە ئەنئامنىڭ ئاخىرقى ئايەتلىرىنى ئوقۇۋاتىمىز. ئۇلار پەرىشتىلەرنىڭ كېلىشىدىن ياكى رەببىڭنىڭ كېلىشىدىن ۋە ياكى رەببىڭنىڭ بەزى ئايەتلىرىنىڭ كېلىشىدىن باشقا ھېچنېمىگە ساقلاۋاتمايدۇ. رەببىڭنىڭ بەزى ئايەتلىرى كەلگەن كۈندە، ئىلگىرى ئىمان ئېيتمىغان ياكى ئىمانىدا بىر ياخشىلىق ھاسىل قىلمىغان كىشىگە ئۇ چاغدا ئېيتقان ئىمانى پايدا كەلتۈرمەيدۇ. ئېيتقىنكى، كۈتۈڭلار، بىزمۇ ئەلۋەتتە كۈتمەكتىمىز. ئى مۇھەممەد، دىننى پارچىلاپ، پىرقىلەرگە ئايرىغانلار بىلەن سېنىڭ ھېچقانداق مۇناسىۋىتىڭ يوقتۇر. دىننى پارچىلاپ، پىرقىلەرگە بۆلگەنلەر. ئۇلارنىڭ ئىشى پەقەت ئاللاھقا قالغان. كېيىن ئاللاھ ئۇلارغا قىلمىشلىرىنى ئېيتىپ بېرىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، كىم ئاللاھنىڭ ھۇزۇرىغا بىر ياخشىلىقنى ئېلىپ كېلىدىكەن، ئۇنىڭغا ئېلىپ كەلگەننىڭ 10 ھەسسىسى بار. كىم ئاللاھنىڭ ھۇزۇرىغا بىر يامانلىقنى ئېلىپ كېلىدىكەن، ئۇنىڭغا پەقەت شۇ بىر يامانلىقنىڭلا جازاسى بېرىلىدۇ. ئۇلارغا ئەسلا زۇلۇم قىلىنمايدۇ. قاراڭلار، قەدىرلىك قېرىنداشلار، ئاللانىڭ نېمە دېگەن رەھىملىك ئىكەنلىكى. كىم ئاللانىڭ ھۇزۇرىغا بىر ياخشىلىقنى ئېلىپ كېلىدىكەن، ئۇنىڭغا ئېلىپ كەلگىنىنىڭ 10 ھەسسىسى بار. يەنى ياخشىلىقنى قىلىپ، ئاللاھنىڭ ھۇزۇرىغا ئېلىپ كېلەلىسەك، بۇ دۇنيادا مىننەت قىلىپ، ياخشىلىق قىلغىنىمىزغا، ئاشۇ ياخشىلىقنى قوبۇل قىلغان ئادەمنى تويغۇزۇۋېتىدىغان ئىشنى قىلساق، چوڭ گۇناھكار بولىمىز. ما يەردە دەۋاتىدۇ، ياخشىلىقىڭىزنى قىلىڭ، ئۇنىڭدىن كېيىن قىيامەتكە ئاللانىڭكى، ئاخىرەتتە ئاللاھنىڭ ئالدىغا ئېلىپ كېلەلىسىڭىز، شۇنىڭ ئۈچۈن. ئۇنىڭدىن كېيىن ئۇ بىر ياخشىلىققا 10 ياخشىلىق بىلەن مۇكاپات بېرىدىكەن. 10 ھەسسىسى بار. كىم ئاللانىڭ ھۇزۇرىغا بىر يامانلىقنى ئېلىپ كېلىدىكەن، ئۇنىڭغا پەقەت شۇ بىر يامانلىقىنىڭلا جازاسى بېرىلىدۇ. ئۇلارغا ئەسلا زۇلۇم قىلىنمايدۇ. قەدىرلىك قېرىنداشلار. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، رەببىم مېنى ھەقىقەتەن توغرا يولغا باشلىدى. يەنى رەببىم مېنى توغرا دىنغا، ئاللاھنى بىر دەپ ئېتىقاد قىلىدىغان ۋە مۇشرىكلاردىن بولمىغان ئىبراھىمنىڭ يولىغا ئېرىشتۈردى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مېنىڭ نامىزىم، قۇربانلىقىم، ھاياتىم ۋە ماماتىم ئالەملەرنىڭ رەببى ئاللاھ ئۈچۈندۇر. نېمە دەپتۇ؟ قل أغير الله أبغي ربا ولا تكسب. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. يەنى، ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مېنىڭ نامىزىم، قۇربانلىقىم، ھاياتىم ۋە ماماتىم ئالەملەرنىڭ رەببى ئاللاھ ئۈچۈندۇر. ئۇنىڭ ھېچ شېرىكى يوقتۇر. مەن ئۇنىڭغا بۇيرۇلدۇم. مەن مۇسۇلمانلارنىڭ ئاۋۋىلىدۇرمەن. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مەن ئاللاھتىن باشقا رەب ئىزدەمتىم. ئاللاھ ھەر نەرسىنىڭ رەببى تۇرسا، ھەر كىمنىڭ ئۆز گۇناھى ئۆزىگە، ھېچبىر گۇناھكار باشقىسىنىڭ گۇناھىنى ئۈستىگە ئالمايدۇ. ئاندىن كېيىن رەببىڭلارنىڭ ھۇزۇرىغا قايتىسىلەر. ئاندىن ئۇ سىلەر ئىختىلاپ قىلىشقان نەرسىنىڭ ماھىيىتىنى سىلەرگە ئېيتىپ بېرىدۇ. ئاللاھ شۇنداق زاتكى، سىلەرنى زېمىننىڭ ئورۇنباسارلىرى قىلدى. بەزىڭلارنى بەزىڭلاردىن بىر قانچە دەرىجە ئۈستۈن قىلدى. ئاللاھ بۇنى سىلەرگە ئاتا قىلغان نەرسىلىرىدە سىلەرنى سىناش ئۈچۈن قىلدى. شۈبھىسىزكى، رەببىڭ تېز جازالىغۇچىدۇر، ئەلۋەتتە مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ سۈرە مەككىدە نازىل بولغان ئەنئام سۈرىسى 175 ئايىتى تامام بولغان بولدى، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، بۇ كىتابنىڭكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنىڭ ئايىغىنى يەنە ئوقۇيمىز. 18-قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ھالقىمىزغىچە ئاللاھقا ئامانەت بولۇڭلار. باياتىن مەن بىراز كۆز نېمىگە كېتىپ قالدى، قەدىرلىك قېرىنداشلار. كېچىچە ئۇخلىمىدىم مەن. بۇنى نېمە قىلاي، ئايىغىنى چىقىرىۋاتاي دەپ، بىراز كۆز باشقا يەرگە كېتىپ قالدى. خاتا كەتكەن گەپلەر بولۇشى مۇمكىن. تۇرمۇش مەسلىھەتچىسى دېگەندەك بىر گەپلەرنى قىلىپ كېتىپتىمەن. ئۆزۈمنىڭ نېمىسىگە كەلسەم، بەزىدە مۇشۇنداق ئىشلارمۇ بولۇپ قېلىۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. كەچۈرگەيسىلەر. يەنى قۇرئانى كەرىم قولۇڭلاردا، بىز خاتا سۆزلەپ قالغان بولساق ياكى خاتا تەرجىمە قىلىنىپ قالغان بولسا، مەن يەتكۈزۈش جەريانىدامچۇ، ياكى ئۇستاز خاتا تەرجىمە قىلىپ سالغان بولسا، ئىگىلىرىنى مېيىرى خاتاكەن دەپ تۈزىتىپ قويساڭلار، ئۇستازغا خەت يازساڭلار بولىدۇ. مەندىن سورىساڭلار، مەن ۋاتساپ نومۇرىنى، ئىمېيل ئادرېسىنى دەپ بېرىمەن. ئەنەس ھاجىكام بىلەن ئۆزى بىلەن كۆرۈشسەڭلار بولىدۇ. ئەگەر مەن بۇ يەردىن خاتا ئوقۇپ سالغان بولسام، ما يەرنى خاتا ئوقۇدۇڭ دەپ ماڭا تۈزىتىش بېرىشىڭلارنى تىلەيمەن. ئىنسان ئاجىز بىر نەرسە. كۆردۈڭلار مېنى؟ كىچىككىنە بىر كۆزۈم شۇنداق بىر بولۇپ كېتىپتى. ئاغزىمىزدىن بەزى خاتا گەپلەر چىقىپ قالغان بولۇشى مۇمكىن. مەن شۇنداقراق سەزدىم باياتىن. ئەمدى بۇنداق كەمچىلىك ئىنساندا بولىدۇ. كەچۈرگەيسىلەر. ئىنشائاللا بۇنىڭدىن كېيىن دىققەت قىلىمىز. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار، تۇتقان روزاڭلار ئىنشائاللا جەننىتىڭلارگە شۇ شۇقماي كىرىپ كېتىدىغان سالىھ ئەمەللەرنى قىلىدىغان، قۇرئانى كەرىم بىلەن ئىچقۇيۇن، تاشقۇيۇن بولىدىغان مۇشۇنداق ھالەتكە ئەكېلىشىنى ئاللاھتىن تىلەيمىز. بىزنىڭ بۇ قىلغان ئىشلىرىمىزمۇ، يەنى قۇرئاندىن قوپۇش، قۇرئاندىن ئاجراپ كېتىش، قۇرئانغا باشقا بىر كىتابنى تەڭلەشتۈرۈۋېلىش ياكىچۇ دېگەندەك مۇشۇنداق خاتا چۈشەنچىلەر بولغاچقا، بىز چىرپىنىپ، تېخىمۇ بىر توغرا چۈشەنچە بىلەن ماڭساق، ئىنشائاللا ياخشى بولىدۇ دەپ، يەنى قۇرئاننىڭ تەرجىمىسىنى، قۇرئانغا ئالاقىدار يېزىلغان ئەسەرلەرنى سىلەر بىلەن ئۈزلۈكسىز پايلىشىپ كېلىۋاتىمىز. تەرجىمە پائالىيىتىمىزمۇ داۋام قىلىدۇ. نەشرىياتچىلىق ئىشىمىزمۇ ئاللا قۇربىتىمىز يېتىشىچە داۋام قىلدۇرىمىز. ئاللا ئىشىمىزغا بەرىكەت بەرسۇن. سىلەرنىڭمۇ كۈنۈڭلەرگە، بىلىمىڭلەرگە، زېھنىڭلەرگە بەرىكەت بەرگەي. قەدىرلىك قېرىنداشلار، ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.